24 июни соли 2019 дар доираи сафари корӣ ба ноҳияи Сангвор асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон парчами давлатии Тоҷикистонро дар вазъияти тантанавӣ барафрохтанд. парчами давлатии ҷумҳурии Тоҷикистон дар маркази ноҳия дар назди бинои қасри Фарҳанг бо садо додани суруди миллӣ ва иштироки доираи васеи сокинон парафшон карда шуд. парчами давлатӣ бо баландии 50 метр дар доираи омодагиҳо ба таҷлили сазовори рӯзи ваҳдати миллӣ бунёд шудааст. паҳнои матои парчам 7 ва дарозиаш 11 метрро ташкил намуда, атрофи он ба масоҳати 735 метри мураббаъ сафолакпӯш карда шудааст. дар назди даромадгоҳи майдони парчам ду ҳайкали шер ҳамчун рамзи миллати тавоно ва тамаддунофар сохта шудааст.
شرافت تشریف محترم جناب عالی امروز در مرکز ناحیه باغ پرچم ملی بنیاد گردیده در آن پرچم 50 متره در سمای صلح و دوستی شهرک زیبای سنگوار پرافشان گردید. همچنین مغازه ها، میدانچه های ورزشی قامت افراخته به حسن ناحیه حسن دیگر زم نمودند. از فرصت استفاده برده ما نسل جوان که پیروان اصیل پیشوای ملتیم برای چنین دستگیری و غمخواری های پدرانه در حق ما از نام جوانان ناحیه اظهار سپاس نموده جواباً به این غمخواری ها وعده می دهیم که با بهای اعلا تحصیل نموده فردا نامبرداران کشوری محبوبمان باشیم. ای وطن چون پیشوا خدمت برایت میکنیم جان خود چون پیشوای خود فدایت میکنیم. کارهای ساختمانی در ستونپایه پرچم دولتی تاجیکستان با مبلغ‌گذاری مقامات اجرایی حاکمیت دولتی ناحیه سنگوار از جانب کارگران و متخصصان جمعیت دارای مسئولیت محدود نجار با سطح و صفت بلند انجام داده شد. میدان پرچم دولتی 11 صد یک زمین را در بر گرفته اطراف آن را بیش از 60 ارچه گل‌های گوناگون و سبززار زیب می‌دهد. در رفت ساختمان با نظرداشت سیروگشت ساکنان و مهمانان 10 نشستگاه و چراغک‌های روشندهنده نصب شدند. پرافشانی پرچم در این ناحیه دوردست مملکت باعث روحبلندی و افتخار و صداقت ساکنان به وطن مادر گردیده است و اکنون آنها میتوانند در نزد این مقدسات دولت چاره‌بینی‌های گوناگون را برگزار نمایند.